ابا منی گپا گوش دار منی واجہ۔ ابا گڑا تو بچکا بزور ہمیدا بیا۔ ادا۔ اے جو گارڈین کرا گپا۔ تو کجا ہے؟ ابا منی گپا گوش دار ماتے گا۔ منی چکنا گپا گوش دار نا۔ اکا وتی سرا بھروسہ نہ کا تو دگر سرا چون بھروسہ کنے؟ ما تو بگو شر مسئلہ نہ۔ ہمیں کہ ما نشتگیں۔ آ یل کنا بیار۔ تو منی گپا گوش دار نا، تو منی گپا گوش دار نا۔ تو منی گپا گوش دار۔ تو وتی لوگا نشتگا، ترا تکلیف نہیں، ما در روڈ سرا نشتگا۔ ہر وقت بچکا شپا کے کاریت تئی کرا تو بزوری بیا میں دمے کرا۔ باندا کاریت بیا۔ اگا باندا کاریت، اگا شپا کاریت تو بزوری بیاری میں کرا۔ یوسف، یوسف اے۔ تو انو اے ہمکے اعظم کے بغیر شما وت فیملی کائے، مردا دورے کارے یا گپے۔ وتی مشورہ وت ما وت فیملی بکنے۔ چا باز مردم ہستیں کہ ایشی فیملی نہیں، یکی ایشی سیادی نہیں۔ اے سنگت کہ ایشی ہمراہ بوتا، یکی ہمیں سنگت یکی کہ ہمراہ بوتا، ہاں، ہاں، بس یہ اسٹارٹ بو۔ آؤ۔ میں سرا چڑھائیں بگو، چیشو تو شوق نہ کنے۔ اے شاپک ءِ مردم ہمراہ انت کہ نا؟ امان جان، اے اکش میں سنگتے، منی کلاس میٹ ہے نا؟ سنگتے، براتے مردمے۔ ایش من ما فیملی نزانی۔ ہما اعظم فیملی ازاتے۔ بگو مخلوق گوشگا کہ یا تو وت بیا یا مردار بیا، اعظم، نہ، اعظم مرچی کار تے، باندا کار تے۔ اعظم کجی، اعظم؟ اعظم توار کرے، اعظم۔ ہاں؟ با شر گڑا بلی روڈ انچو بند استقلال پلازہ تک کہ شما مطمئن بے گڑا ایشاں بزور بیا۔ اے انچو کچھ۔ آؤ۔ ہمیں وڑ۔ ماسی کم کٹے، ماسی۔ ماسی، اے گپا بھی گوش دارے، ماسی۔ اے گپا بھی گوش بدارے۔ جی۔ شما دھرنا دیے نندے نا۔ ہاں۔ شما آپ دات کنے مردمانا، شما آپ نہیں ورگی۔